أزول نسوفيس ونسوفيس كنت غار تذويلت ميكروفير أصوات اللين يسوين جيسكا تجمعت جيسكا سالفرح ذا مقراني دو غلاغي تكلت النظن غرون باش أدا قيمة تذويلت نول فيت صوفية سنقص الصوت أكيني أدنو غالك ندنوي كرا يسلن غاف أين دي ضرون غورنا ذاكيني نتنوي ذي غني غاف لاجياس كان لدغا القديشينس أكن تزرام يسولين سيوث تمليلي تيظلين كونتر دونك دينا الأولمبيك دو ميديان ذي تزملت ذي الولاية مقايد الريف بقبو عندها يتخدم تربعت لاجياس كان ستاجينس ويس ثلاثة عندها مضيفوك ثلاثة غير ثلاثة فرح لاطاك بيان سور معنا لا ديفونس إلا كرا غوفلان دونك أدنا وين أكوي تفايكي مازال نكمل لي رياكسيون ون لو مي يعجب على كل حال قديش كي تقدم لا جي اس كام عجب ناس يميورار يدير زان غير لا جي اس كام يظل لي ميورار يدبوين والسنة كي عدان الدوار سمانة كي عدان فلاحين يبويد يسوي نس مزوارو ذي لا جي اس كا داين صفراحا دونك فوالا ادراوي كيف غاف ديغني غاف ليكيب ناسيونال لكن ادناوي غاف كرا تمثال سياسية اكو اخبارات سياسية معنا ذي المزوير ادناوي اول غاف تمليليث في صربعة اراتورار لاجياسكا السن 21 توبرا كينين اذين لا ودنا نرى ندار ثورار ثملي ثكينين معنا نزرى انواع اذ ورا ثورار الثورار كونتر لو اس بي سكرا فوالا لو اس بي سكرا اكن تزرى يلاد كرا مجدل بوال غاف سكين ذي تقبوشت لاكاف غير لا جي اس كا اكو لو اس بي سكرا اليوم وظل دي فغن من بعد من كنت تزرم لافاف تعطل باش استفك الحقي سي لا جي اس كا اتورار لا كوب دو لا كاف ودايني صوضن مضبرن بيسكرا ويذن اثنين فغان ذا دوران لا كوب دو لا كاف كينين ذي ثقارا لافاف ديسيديت ذا جي اس كا ارا يورارن تملي ساكنين اكنين يبيد الغيظ ذي مضبرن اكو لي سوبورتور بيان سور ان بيسكران اننا كان كان لي زارغومون سن لانك لا جي اس كا اليميني اون كوب كانت تقوم على تريبريزونتي تات بورال تريبريزونتي ويذ يورارن لا كوب يوزنر زاد امي لي كارت فينال الوقت يجي لا ريغلومونطاسيون كنت تظهر لا ريغلومونطاسيون لا جي اس كا ارا يورارن ايمين ثانيولين لا كوب دالجيري دونك الحقيس لا جي اس كا اتورر لا كوب لا كاف الا دوا ولا فايكيني واللي ديبوين يون مدبر بيسكران اثيا وين اما لا كوميسيون دو ديسيبلين من بعد لا فافي غادي الحال يمي في الهضور ديبوين دغا لا كوميسيون ديسيبلين ثوك كونفوكي دي مدبر كينين بيسكران البريزيدون لو اس بيسكران دونك هادي يمثل زات لا كوميسيون كينيا سنة 25 أكتوبر غاف العشرة دونك لافا فيش كان في اللاس غير لا كوميسيون دو ديسيبلين كينيا دونك فوالا إذا شي دي بوين الوقت يذكي
أكاد ولام ذي تصويران يدربون قبل نا تزمر هذا تدواليم ذاكينين يمضبرن ان بيسكرا الشريف ملال اكو الشريف ملال دونك مدبره مزوارون اليو اس بي سكرا اكو الشريف ملال ملالند تفضيو لا فوتو يعني دي فيسبوك بون فوالا سيدنا وين ولا تسيكر لي باج الناس تفقد عندها ملالا يتفيند ذيس يمضبر من بيسكرا اكو دي مضبر لاجيس كان جالس نشرف ملالا اكو نسيم بن عبد الرحمن الديريكتور جينيرال لاجيس كان ملالا ذينا ذي القهوه ذيوث تصويرا دي القهوة دان كرون اوتيل ابارامون ونزرا ماذا كاينين ذي الجزائر ناغ ذي هنا ذي بيسكرا المهم ادورارن سيمليليث تدوكلا ناغ ماتش اميكال رديلين اسن 21 طوبر دونك داشو ودنا راه لاجيس كان ايدي سوفان الساليه كاينين دي لاباج فيسبوك ينس ثانونسي ذي كان ودنا راه اندر دي ضروايا ودنا دي غني داشو الوقت يجرى ورارن انواع النار يجرى ورارن ودي في والو فلاس دونك ودي غني لا فوتو كاين دي فاني وندسكن هكايا نو باسي لي ريزو سوسيو طاسي تي بارطاجين دونك اون با ايدونتيفي ان ويتي دي بوينا كويدا دونك لا فوتو يكيني ونزرا ما تقديم تيما هذكيلين دينا وسكواسا مي ديفا الاخبار سورفتي لا فوتو يكيني ديفون يوني دنسكن سوفايتيد لا سيلول دو كومونيكاسيون لا كومونيكاسيون خلية الإعلام يسخر استعرفت اليو اس بي سكرا سيمانيس نولاتي تطونتيفيد بارتاجيتي اون كونسور يوث نغمست دي لاباج فيسبوك ينس دونك دي لاباج فيسبوك اليو اس بي سكرا يدفع تصويره ياكينين يدسواليم هكاكي دونك شريف ملال يملال اكو دم ضبراكينين اليو اس بي سكرا فوالا دونك دواكينين اذا مزوار وبالك وقبل نكمل انا عاد الزات الحمد لله يتفان دي سلن يصفراحن غاف الحالة وسلويا قديم لا جونا سبورتيف دو كابيلين المزينين نادان القبايل مسموح نشريف حناشين على حساب السلني دي سفان قرناك صافان الحالة ينس يتزيد يرنو يحلو ان شاء الله يحلو سلاجلا وديوغال غير وخميس سلاهنا ذو الصحة مازاليث على حساب يسالني ديفان مازاليث دي سبيطار سي اش سبيطار اسلوان مصطفى باشا دي الجزائر تمنعت دونك اجي لا كابيتال فوالا داشو نظني سالني ديفان الساكنين بالك اسالين يد تشوفا لا جي اس كان غاف كيسقارن تيرزان يخدم شريف ملال غير يم يورارن لي زيسبوار لا جي اس كان سي تري امبورطون يمين يسنيران يرى تيرزا يخدم تيرزا ديالنا باش نيونكوراجي يخطر لي زيسبوار ديالنا ويكي لافونير لا جي اس كا ذي العالي القديش كي يخدم شريف ملال يرنان يرزن غورسن باش نيونكوراجي دونك وديالنا دنسمي كي كان لي زيسبوار يظلين يغلن غال القديش سو لا ديريكسيون بيان سور مس محي يونسي محي يونسي يتوسن ستان اونترينور يخدم اونترينور يتصل قديش يغور يفد دي لا جي اس كان ودرجز العالي يسعى القدر وتقدر الغيريس ضان نسلم في اللاس هكاكي عين ربي ذي القديش ينس
فوالا. دراما نقيمي لي كاتيجوري نسداو لا جي اس كا سيني ميورارن او 17 سامي فارس اكد اخريب العلو يونيلو لا مزورويلو 2004 ويض 2005 هذا ديكين يو ستاج ليكيب ناسيونال لي او 17 كينين رديلين ذي 18 طوفر ايام 28 طوفر كان سوالين دونك يميوران لا جي اس كا تفينند سعن القيمة سعن القيمة تسرن ولا غير يمضبرن ميم إلي زيكيب النظام دونك فوالا. دا شو النظام يفرد دناوين غاف ليكيب ناسيونال الجيرين كونتر زيمبابوي اتورار سويس ثلاثة لي كاليفيكاسيون دو لا كوب دافريك دي ناسيون كان 2021 لو جروب اش اتورار دونك يورار هادي لي الماتش كاينين 12 نوفمبر غاف ثلاثة تمديت قلنا 5 يوليو 5 جويي عندنا دونك سي الماتش الي لو ماتش روتور هذا ديالي لو 16 نوفمبر كربوسان كان كربوسان دونك 12 16 4 ايام الى اذو غالن غير اذروحن غير زيمبابوي هراري عندنا ادورارن تقولنا ناسيونال سبور ستاديوم غاف 3 تمديدنا غاف 4 لورير داكينين دي الجزائر على حسب السلن ديالني يديفون الصغور لافاف نان داكني اتخدم ان ستاج سبيسيال ويكيني يميورارن او 20 19 ميورارن او 20 donc les binationaux on a les binationaux généralement c'est une double nationalité français ou d'Algérie généralement c'est ça la double nationalité donc ويكيني ساعة يخاطر une structure spéciale la FAF تخدم في فرنسا سمانا فافرا دار c'est une structure la FAF ذي هنا ذي نساتي دي تقليبا يميوران كويت بيناسيونو يسعى خاص الناسيوناليتي فرونساز ناغينات ومن بعد هذي خيار هذي كيد الجزائر اطاس يخدمنا كاكيو هذه لي ناسيوناليتي فرونساز مي اكنادي في ساعة الزار ذي الجزائر هذه دوموندي باش هذه يورار في الجزائر دونك فوالا تخلي في ثنيد فافرا دارا كينين ستون ستركتور يدسنو الفا لافاف دي فرنسا دونك تخيرات هذا سنتخدم ان ستاج ديال الستين سيدي موسى 19 يدسن ارد درزون اثني داوين ذاكينين خدمن الستاج نسن ذاكينين ذي الجزائر. Voilà, d'ailleurs, bon, pour le sport, Adel El-Sekini, il n'y a pas grand-chose. ترفعت اللاجيس كان يميورا لينس بوين كير بوسان أذروحنا ذا ذريحن أذوق من أذريحن أشحال سوران يخدمن طروا ستاج دونك هذا وين كير بوسان نراحن أدوال كنا دينا السلم كلارين وين يتبعن لا كومونيكاسيون لاجيس كان ينادى دوالن أرذاكيني باش هذا خدمن هذا كملن القديشنسن ذاكي ذو النار ومنزو نوفمبر بلاك خدمنا نوتر ستاج مازال ودي فنران من المدي لكرا بيان سور هذا تيدناوي ما نقول نقول الدار وين اكوي غير وين كان الحاله اكوي الحاله ندوني تروي اكوي طن يتسدون يتنرنا لا دغان ديت موران من برا نكوني ذاكي ديال الجزائر اطن كورونا فيروس نا لو كوفيد 19 يصوض ثوران ينارنا قريض لي دواسا 221 يمدن يظن طناكينين داين يصوضن وظن دي تموت الجزائر قمدي في ذا طناكينين غير 53900
98 يمدان يوضنن بظن العفو ربي قريض لي وسا 5 يمدانا داين يصوضن بظن العفو ربي 1841 قمدانا يبظن العفو ربي ذي ثمورة الجزائر الوقت ذي حلان 126 يمدانا قريض لي وسا دونك 24 نرنانا كاكي من دونك حلال أزن 37,856 يمدانا يحلان فان دي سفيطرات ذوان حلان خاصة الكوفيد حلان الحمد لله دي في ربي حلو ويدي مازال تداوين يعاني الكورونا فيروس إلى عندنا تحذرني ما نسن خاصة كني يتسيد رولاشمون كتيد ولا داكيني دونك فوالا دويكيني يفغيغ هذا في داويغ هكاكي نويغ اوني تساعديغ بالك ايني دينا يبوي دوال ونث رزق حمرون دي لاشين كيس قارن لاشين الكلوب لا جي اس كا دونك يبوي دوال غاف لي ستاج كيني يعدانا كويت ما تبغام اسيد نسل ذا شو يدينا كويت غاف ياكيني سورفتي كانت تسالي شويه اون ايماج هكاكي باش اسيد نسل ذا شي دينا رزق حمر غاف لي ستاج كيني سورفتي فوالا اسيد نسل رزق حمر. C'est vrai que ça a été un match super difficile. Avec la fin du stage, c'est notre troisième stage d'affilée qu'on enchaîne. C'est notre troisième match amical, je crois. Entre nous, mais ça compte pas. C'est notre troisième match de ce stage. Franchement, ça a été bien passé. Il y a eu des buts, il y a eu des mouvements, il y a eu une bonne ambiance. Il y a eu des erreurs individuelles, il y a eu des erreurs collectives, il y a eu... Franchement, il y avait tout, mais ce qu'on retient, c'est qu'il y avait une bonne motivation, tout le monde s'est donné à fond. C'est pas évident de jouer à la fin d'un stage comme ça, c'était vraiment difficile. Même l'équipe adverse, ça fait une semaine qu'ils ont commencé. Nous, ça fait environ 1 mois et demi qu'on a commencé, donc eux, ils se sentent encore prêts. Nous, on est un peu dans la fatigue, un petit peu. Donc on encaisse et j'espère qu'on va s'améliorer de match à match. On va y aller doucement mais sûrement. Bien sûr, franchement on a vraiment s'est mis dedans directement. Il y avait du tempo, il y avait des coups, il y avait tout. Franchement, c'était un très bon état d'esprit et j'espère qu'on va continuer comme ça, à travailler, à progresser et surtout beaucoup progresser parce qu'il nous reste énormément de chemin et j'espère que le 28 novembre on sera prêt. فوالا تسلم دونك رزق حمرون ذا شو يديبوين غاف لي ستاج كني عدان ذا شو يدي لنا كويس فوالا بلا شك ازكا لاشين لا جي اس كا لاشين اوفيسيال لا جي اس كا هذا داوي تستوي لا راديو يتقدم هكاكي اون اور تسوان موان تسوان بلوس دونك اداوين بلوس دانفورماسيون غاف لي ستاج كيني ادا كيني مانسن اداوين بلوس كو سا فوالا دا شو اردني نظن براتيكمون لو بوين دو لاكتواليتي خدمه ونتي دون 20 minutes voilà ما تفهم تورا هاد السيولم الصواد غورون اون اتوندون هاد السيول وبعد دكون فغي غادا داويغ بتاتر غاف
اليون الأخبار ديالنا يصفرح لدغا ذي ثغيوانين الولاية نتجوزو يمين الولاية تبويد نعطوغد أزال 50 لمينيبوس باش أتساوين راش مشطاح ويدي غارن دي غار لابولاث بول لو ترونسبور سكولير ذيني ديفون الساكنين دي لي باج يمخالفن تمتين لابيوين فوالا ذي بوزقان يفضيون الخبر ديالني العاليث ديون يوث تيغرين يديفون ذي بوزقان باش ادخل من يوث تيدوكلين ينظورا الجهه كيني بوزقان دونك ما بغان ما بغان ينظورا الجهه كيني موسلانا رانا زمرنا كونتاكتين نظور النصر أثازوان ناغ يدير ساي c'est un comédien معروف ذي les séries télévisées ستمازيغ voilà donc دوكي دو بوان de l'actualité وين دهكا استكيني ما تبغى ماذا تسيولم أصوات غورون أقلاغ الذكي يدون أدنويث أدنى قصرت غفاين ديضران ذواين ديث الدون ما يبغى ربي أصوات غورون
أزول سلام لا سلامك. ألو ألو ألو. الزول امشي بالقاسميه مسكين. أزول لا سلامك السلام. Vous allez bien? ولا غير لي زانفورماسيون. لا الله يسلمك والله سافا تري بيان سافا تري بيان. ben الحمد لله. سي روبوزي ان بتي بو. وي تريح شويه صافا. طال الانترنت شويه كان واقيلا. والله. الو. وي وي كاين سله كاين سله. يتفاض صوتك بيان. يتفاض صوتك بيان. الو. لا كونيكسيون شويه ديريت واقيلا الجهه. الو. وي وي كاين سله كاين سله. لا كونيكسيون ترى بغا دي تليفون خاطر لا كونيكسيون شويه ديريت. داكور جي كان الوقت. لا كونيكسيون شويه كان لا كونيكسيون دونك. داكور. الو. وي وي كاين سله كاين سله. لا هاد يا دي كوبور غدا. نو يتفاض صوتك كني واتا يا با دو بروبليم. يتفاض صوتك كني لا. لا نقول جو ne sais pas. Je ne sais pas. قال si c'est possible que si on l'a par téléphone si ça passe mieux حاجه que si on l'a par téléphone. داكور انا جيت فتح غاينات الموبيل كيني. سي ولد فتح الموبيل سي ولد. وي ناك فتح الموبيل سي ولد. ناك كل سي ولا دي تليفون وي سي ولد دي تليفون يا با. داكور اوكي داكور. فوالا نرجوت كاشي طوح هادي سيول ما سلم كلاريس التليفون بالك مالوروزمون يتبلوكي التليفون. مالوروزمون يتبلوكي التليفون. مالوروزمون يتبلوكي التليفون. On va le renoncer tout de suite. صبروا تاعكن الله اللي غادي ندو ديريكت وكي le direct. Il y a toujours des problèmes avec le direct. Donc دقيقة ما سلم كلاري c'est le chargé de la communication la JSK. Donc arrêtez فك plus de détails غاف وينات غاف فشو يستحقين أكيد لا جي اس كا. فوالا هذا يسوي. أزول سلم لا سلامك. شبكة زول وجد بالتبع دوالي فيها زولين فرجوك لا جي اس كا قبل. Donc j'ai écouté un petit peu depuis l'information de 15 c'est bien dans l'ensemble donc pour le bâtir la GSK sera donc normalement à 99% ce sera un terme d'idée. Voilà. D'accord. Ça sera un terme d'idée. الدار البيضاء ديال الجزائر. وي باسكو كم de l'information. Je pense qu'on a donné suffisamment d'informations à ce qui est la page Facebook. Là, on a parlé des U17 de deux joueurs qui sont convoqués en plus, les deux donc c'est une très bonne chose. Il y a déjà 3 Ligas qui sont en stage de Moussa. Oui. Au total, c'est vraiment c'est quelque chose vraiment de bien pour le club. Oui. Voilà. Les espoirs, soit le président est rendu au stade du 1er novembre pour s'enquérir un petit peu des conditions. Il a vu les joueurs, ils étaient vraiment très contents, très heureux. Absolument. On a vu des présidents qui s'inquiètent pour les jeunes catégories. Nous avons donc voilà, il est passé sur la page Fakir. On a fait intervenir vous le savez, l'année à l'Ardouka, le stagiaire à l'Ardouka, ça va match avec l'équipe à 2 ans en retard. Oui. Mais on aura l'occasion de revenir avec Sultani, soit dans une émission radio, la prochaine émission radio, la chaîne YouTube là, plus longuement avec lui pour discuter de tout. Oui. Ce qui m'a d'après les Hawaïens, j'ai les objectifs visés, il y a le stage, il y a les joueurs, il y a pas mal de. Donc il a donné suffisamment d'informations
Oui. Le but visé, l'objectif visé, c'est de faire tourner un petit peu tous les techniques, tous les fonctionnaires, les joueurs, nous sommes engagés sur plusieurs fronts, donc j'ai besoin de tous les joueurs. Oui. C'est pour ça que je donne l'occasion à tout le monde de jouer. Il n'y a pas de gagner, nous avons une très bonne équipe, les places seront chères, le milieu de terrain est bien garni, on attaque avec le recueil de Boulahia, ça va y aller mieux. La défense, il n'y a pas lieu de s'inquiéter. Nous avons de très bons défenseurs, avec des retours en plus de Tizibali. Dans les prochains jours, ça va être plus costaud. Oui. Il a parlé un petit peu, il a fait l'état des lieux, il a parlé des joueurs qui ont émergé, il a parlé pas mal de. Et puis on va le faire intervenir pour essayer de contenter un petit peu les supporters on va le faire intervenir soit de la de GSK dans la prochaine émission, soit de la chaîne YouTube. Là, on va lui faire un long entretien comme ça. Oui. Il est au courant de ce qui se passe. Il n'y a rien à cacher. Nous allons tout dire. À chaque fin de match, à chaque fin de. On demande les impressions de concerner avec les joueurs. Les supporters, ils ont faim, ils ont besoin d'informations, ils ont besoin. Donc, on est là pour les servir. La communication est là pour les servir. Absolument. Voilà, nous sommes à la discussion. Je pense que Zultani est satisfait. J'ai discuté avec lui quand je lui ai fait un petit entretien de Zakir, mais il semble très satisfait du rendement des joueurs. Il a parlé de Bahi, il a parlé de Hattouche, il a parlé des autres joueurs. Il dit que moi, c'est la cohésion. Il dit que le résultat, peu importe le résultat, il dit l'essentiel, c'est de voir la production des joueurs, de les voir à l'œuvre, qu'ils soient prêts, qu'ils deviennent prêts pour le championnat, surtout la Coupe de la CAF. On est engagé en Coupe de la CAF. Il dit que les joueurs deviennent prêts. Et il a parlé, il est optimiste pour faire une bonne saison, pour faire un bon parcours, un bon championnat, de la Coupe de la CAF, de la Coupe d'Algérie. Il dit que moi, j'ai une équipe riche. Il a parlé de tous les compartiments. Dans tous les compartiments, les places seront chères. Là, il y a les places seront chères. Il met voilà la motivation des joueurs. Ils sont animés d'une bonne volonté et tout. Donc, les places vraiment pour avoir le choix. Il met les matchs, j'ai fait 3 variantes. J'ai fait 3 variantes. Ce n'est pas les mêmes joueurs qui jouaient. Donc, il essayait de la défense pour essayer de voir la perte qu'il faut, la قدر ولا قناعة نتاع لاعبين المكلف بالزرع exactement pour voir son effectif إذا يجدي ولا إذا طبعا il a joué en deux, il a joué en latéral droit, c'est un axial, mais il faut qu'il était sur le côté droit pour voir un petit peu sa réaction. Il a parlé aussi de la progression de Kullahi, mais c'était un joueur vraiment qui est en train de monter, avec des Haddouche, avec des joueurs nerveux. L'essentiel c'est de voir les joueurs à l'œuvre avec le malade pour avoir une idée générale sur chacun, sur les capacités de chacun d'eux. Et c'est que la zone 4 mais je n'ai pas aligné à 4 comptes en l'état roi, l'équipe de Mohamed, là, l'équipe Mohamed Magra, Mohamed Bia, il a aligné des équipes différentes dans des postes différents. C'est pour les essayer, voilà. Absolument. Mais c'est pour essayer de voir un petit peu les permis. Voilà, on dépense de l'axe, le premier match, deuxième, le troisième match, mais ce n'est pas les mêmes qui ont été alignés. Vraiment. Très bien. Il y a 6 joueurs qui ont été alignés dans l'axe. À chaque match, il y a l'initié, mais c'est pour voir la réaction, c'est pour le voir. Je suis satisfait et du rendement de la production des joueurs, surtout sur le plan collectif. Mais il y a la cohésion, il y a un amalgame des anciens et des nouveaux. Mais la mayonnaise commence à prendre, ça y est, les automatismes, tout pli, mais il y a la cohésion qui m'intéresse, c'est tout clair. Absolument. Mais au fur et à mesure que nous avons encore le temps pour travailler d'autres aspects, pour la compétition.
Bah, c'est très bien. إنيت كان نولا une photo bon نشريف من لا كنت يون مضبر بسكرة. Est-ce que une rencontre à Alger, c'est Alger. C'est Alger, d'accord. À Alger, donc ils se sont rencontrés un petit peu, ils ont discuté, et puis oui. Ils ont discuté, ils sont convenus d'un match amical à Kiev. Ah, voilà, ils se sont rencontrés à Alger. Ils se sont rencontrés à Alger, je pense que jeudi ou diabète, je sais pas. Ils se sont rencontrés, ils ont discuté un petit peu, ils ont évoqué un petit peu la petite querelle qui n'avait pas lieu d'être, qui n'avait pas lieu d'être quand la fédération ده صحيح. أمر تقديم الخدمات ستيين ودي ضرارة كده. la fédération et puis il y a eu ce petit querelle finalement ils se sont rencontrés et puis ils ont convenu d'amical normalement il avait mis dans le bain. بعد العالي ميرسي تنميرتك ما السلم. Mais tout marche bien, la sélection des U19 elle est faite, les U21 elle est faite, semaine Inch'Allah de la radio l'émission qui dit la haune النهارده عاملين طاس نتزوجنا انا نستغبي les U19 انا نستغبي les U21 انا المانجر جينيرال ils vont parler peut-être le cadre الفني peut-être un joueur donc on va donner suffisamment d'informations pour les gens pour qu'on puisse il faut que le travail soit on doit partager le travail qu'on fait avec les supporters il n'y a pas mieux que là le concerné par exemple les U21 comment la prospection se déroulait c'est la même chose les jeunes catégories qu'est-ce qu'ils pensent puisqu'on accorde une attention particulière pour les jeunes catégories à la GSK les effectifs sont renforcés par de jeunes talents. Je voulais donner encore une autre nouvelle parce que peut-être les gens vont que l'académie de la GSK a été retenue par la FIFA. Donc l'académie de la GSK a été retenue par la FIFA. Développement des jeunes talents, département de développement des jeunes talents de la FIFA a retenu l'académie de la GSK. Donc déjà c'est une très bonne chose aussi. Absolument. Les écoles qui ont été retenues, parmi ces 13 écoles algériennes, la GSK figure parmi les écoles. Parmi les 13 écoles algériennes. Félicitations. Voilà, c'est une information sur le site de la PAF. Tout le monde peut la voir. L'académie de la GSK a été retenue parce qu'on a présenté, on a travaillé l'année qui a gagné. Les U10, les U11, les U12, ils ont travaillé, ils se sont donnés à fond. Donc, sur proposition de la PAF, la FIFA a retenu la GSK, l'académie de la GSK. Eh ben, c'est félicitations de l'Ali. Je dirais justement par rapport à Salim. C'est vraiment intéressant à même les supporters de Serdab, il y a une très bonne analyse la défense de la GSK. La défense, il a dit, est vrai, la défense de la GSK, il a les statistiques en tête, il a terminé deuxième, mais c'est vrai qu'il connaît les joueurs de la défense. Nous avons deux. Donc, il y a eu des arrivées. Les arrivées, c'est un jeune international il a beaucoup les matchistes qui commencent à se faire, il s'est adapté au groupe. Nous avons Sied, nous avons Mekidesh, nous avons Tijibali qui est un ancien, nous avons donc Aïta Tlem quand même, c'est un gaillard de la défense. Il a démontré par exemple les contre-spects, il a fait un grand match. C'est quelqu'un qui est en train de monter, et puis, Inch'Allah, il va finir par devenir un des piliers de la défense de la GSK. Donc, la défense, la défense n'a pas trop changé, n'a pas trop chamboulé. C'est vrai que la fatigue, par exemple, le match, on a vu le match, c'était un petit peu la fatigue. Là, par un stage d'affilée, un mois et demi de préparation, presque un mois et demi, on a la préparation, donc ça pèse un petit peu sur les jambes. Quand il a dit,
les joueurs en défense, mais tiens, les mêmes des s'aligner toujours, c'est pour les essayer, c'est des essais qu'il était en train de faire. Donc, ils mettent des clients qui arrivent mieux. Donc, il est en train de tester tout le monde pour voir quel faire qu'il faut, des choses, il est à la recherche de tout ça. Donc, c'est l'objectif visé. L'objectif visé, quand on vise un objectif, des fois, des fois, et puis il y a des rectificatifs, il y a des qui se font au fur et à mesure. Absolument. Mais ce qui me plaît dans la chaîne, que les gens ou bien qui disent intervenir, ou bien qui disent Qaran, attention, je dirais, mais Nassar, mais Takfarina, ça m'a qui Takfarina, c'est vraiment Chouya, et tout, je peux le rassurer. Moi, c'est quelqu'un que j'ai connu comme ça, peut-être un soutien que je l'ai connu quand il était joueur, alors il a, mais s'il y a un Kenyan, vous laissez le cours, à la défense, la GSK, le Sekir, ni le milieu de terrain, ni l'attaque. Inch'Allah, dans les 16 ans, il faut être derrière cette équipe, il faut les encourager, il faut les soutenir. La critique, elle est bonne, la critique objective ne peut qu'avancer les choses, mais il faut éviter les insultes, il faut éviter. C'est une jeune équipe qui a la famille. Ça les liens, Inch'Allah, c'est la GSK d'Inawadis. Inch'Allah, en fin de saison, on va rester au Kouliou. Inch'Allah. Il y a une dernière question, c'est en rapport avec le magasin le cercle de la GSK. Parce que toi, normalement, avant le début de saison, avec la marque Ouzou, etc. La question. Le projet de préparation du magasin, le magasin, la boutique. Et voilà, le coup d'envoi. Avant le coup d'envoi du championnat, la boutique sera prête. Bah, très bien. Tout est fait, les travaux avancent très bien. L'équipement ça va être prêt. C'est la concrétisation. Tout le monde dit avant le coup d'envoi du championnat, Inch'Allah, on va être au rendez-vous au coup d'envoi du championnat. L'équipement est obligé, il va des schémas communs, la boutique est bien, il va y avoir des boutiques en ligne, il va y avoir des boutiques qui vont s'ouvrir un peu partout à l'échelle nationale, il va y avoir des cercles du club, donc il va y avoir même des cercles du club, que ce soit au niveau de Tizi Ouzou, que ce soit au niveau des localités de la Kabylie, que ce soit au niveau des localités de toutes les régions du pays. Il y a des démarches qui sont faites. Normalement, ça va se concrétiser avant le coup d'envoi du championnat. Mais la boutique qui attend, c'est sûr et certain de lire pour que le championnat, la boutique, c'était la boutique, là, je sais. Les travaux avancent très bien, c'est une jolie boutique, c'est un très bon endroit. Les supporters qui connaissent dans le maillot officiel, le maillot de la GSK, ils sont sur place, il va y avoir la qualité et la quantité de la boutique. Donc, c'est une promesse, elle va être tenue. Inch'Allah. تنميرتي كما سكلارين ميدي قضيتنا. Nous sommes à votre disposition. Toutes les questions, je remercie tous les intervenants. À chaque fois qu'ils interviennent, il y a beaucoup de qualité dans les interventions. Je leur dis merci, bravo. Hasmaït Abdelmalkoussi, qui intervient à chaque fois sur la chaîne unique, qui est au Soudan, donc c'est un cadre, c'est un technicien, c'est un métier, c'est un collier religieux. Après, c'est aussi son analyse, chaque fois, il fait de très bonnes analyses, c'est un gars du métier, il n'est plus à présenter.
Donc, c'est ça pour les interventionnistes. Il y avait un qui a parlé en tant que supporter. Puisque, voilà, les matchs de préparation, comment les préparer, comment la vie qui de la direction technique nationale du Soudan. Absolument. Eh bien, merci beaucoup à Salim. Monsieur le Qasmi, une autre fois. Inch'Allah. Merci. Toutes les informations, toutes les questions, répondre à toutes les questions sans réfléchir. Absolument. Au nom des supporters, on vous remercie pour l'intérêt que vous leur accordez à travers la chaîne. Voilà. C'est une très bonne chose, c'est une très bonne initiative. C'est comme ça qu'il faut, la famille, la GSK et la Caténima, il faut qu'on se reste soudés, on se reste soudés derrière ce club qui n'est plus à présenter. Ce n'est pas un club de football seulement, c'est l'identité, l'image d'Iran, c'est un symbole. Donc, même si il y a des associations qui se créent un peu partout, ça fait plaisir, ça fait chaud au cœur. Merci beaucoup, Massel Clarin, c'est chaque fois, on vous remercie beaucoup pour l'intérêt que vous accordez à notre travail, aux supporters surtout qui demandent des informations. En fonction de la disponibilité des informations. Ou en plus de ça, des informations société, économiques, etc. La région, voilà. C'est une très bonne chose. C'est une très bonne chose. Ça fait vraiment du bien quand on entend comme ça. Il y a énormément de merci pour tout le travail que tu fais. Merci, Massel Clarin. Voilà, ça nous encourage. Voilà. Inch'Allah, ما يبغى ربي. على خير. Donc, Akagis, le Massidi Massel Clarin, chargé de la communication de la GSK, chaque fois c'est pour l'intérêt qu'ils accordent, qu'ils vous accordent en priorité, les supporters. قد ما تسيكيم يدنا يتصور الخبار يصحان غرون يتصورن أكاتي دي بوين ثورة د الخبار يصحان ماشي لبعض يثدينا نا يثدي انفونتين دي لي باج Facebook aussi, surtout les pages qui ne sont pas sérieuses. Il y a certaines pages qui ne sont pas sérieuses. الدينيغرمون زعما ما تسمى قجم استقبايليت قجم يتقجم ديك العباد محسوب يتدينيغري العباد ستادير الحاجه ويبنانا في الصح كان باش يتفسد هادي وقم دونك فوالا سيدي ميرثي إماس سالم كلارين نوتر فوا فوالا صوت غورون ما تبغى ماذا تسيولا ما اقلا ذاكيني انا نشيطوح ما تبغى ماذا تسيولا ما توالم تاعيا ما با يعني كيني عير ليسونسيال puis les informations nécessaires et puis on tente de Massel Clarin plus les informations et de جماعة كويس السكين et des فان السكينين أما في لاجيسكا أما غفاي النظام فوالا أصوات غورون ما تفهم هذا دويم أول أصوات غورون
اساكي نخدمت يوث ليميسيون تم زواروث غاف تمتين سو لا سوسيتي نكي اكود ماس رمضان ايت عبد السلام وزار غير ما تولمت امر الفغي اتسواليم جو زانفيت على فوار سي فري تورا كانت نبدا تيد هكاكي بور اون بروميير اكسبيريونس عندها نهضر غاف تمتي نهضر غاف عطاس تلوفا يشدن على لا سوسيتينا غام كيتبدل ام كويث اوني تساعدي هكا شي طوح ما تبغى هذا الدواليم ما نغلط يعني ما تبغى هذا الدواليم ذا شو يدنبوي غاف الى ميسيون هكيني ومن بعد تزمر ما ترزوم غير لاشين يوتيوب عندها تزمرم هذا الدواليم لو راست اوني تنساعدين شي طوع اون اتوندون ادي السول وبعد داير اوني تنساعدين كرا لي مورسون تم لي ثاكيني اكد سواليم ذاكيني نكي اكد رمضان ايت عبد السلام دونك اسيد نسل ذا شو يدير لنا كرانا من نكمل لك غاف سمتي لا سوسيتي غير وين يبدلون صوره ذا شي توالى داك الشيني ذا قديم زيك يروح تورا لو بلو فوندامونتال كويس واش يدي ضراني يتبدل لا سوسيتي ذا شي يروح دي لا سوسيتينا سي دوماج تادير كالحاجه العاليه يروح ماشي يروحان تو سامبلومون يروح لام دو لا سوسيتي لام دو لا سوسيتي الروح لا سوسيتي روح لا سوسيتي يتسمى خاطر الدونيت ماشي كان ذا الماده لي برانسيب هكا غاس يمزورانا عاشن سنين دي ميزيريا ولاش لي بيان ماتيريال مي اون سبوز لا كيستيون اسكو سي ميزير مونك دو بيان ماتيريال اسكو سي ميزير جو بونس سي ان مونك سي با اون ميزير باسكو لا ميزير نو بو لا ميزير لا فري ميزير سي لا ميزير مورال دونك la Rachine se débarrasse de plus en plus des principes. Ils se débarrassent de plus en plus des principes parce qu'ils sont acculés par les besoins matériels. Par cette avidité de s'accaparer des biens matériels, on trouve les gens sur les souffrants. Oui. ونكزيك ذا وال هاد قبض السوق ذا وال شوال شغل بنادم ما ينادى والو شغل على دفير الغاشين دونك يراني ان سيرتان ان كليما دو كونفيونس تيروكزا هو كيما قالوا تيروكزا نزي تيروكزا وي واحد خدمة لا فيدونج طوموبيل يظل عدا دريون مكان حبسة ماشي تخدم لا فيدونج ناديه إذا داشات اختيار الزيت النفطال نغ توطال ناس نورمالمون توطال يقلها مثلا الزرع مسا يدري من بشكل يغل يبوي توطال يبوي ثيد ماشي دي فيديو تاني كاشتير يبوي ثيد ثقراتين يروح على الفيرني تساكيزي غير وزاري غير يروح على الفيرني بود سنة قرعتين تخدم لا فيدون الناس بوشو زيتني إنا الطوطال الناس طوطال سولا دي فيدوت كاشتير إنا كيف ناس محيين ناس مكينيو سري سرنية جيتي فران فيك لوي ناس تري سرنية ونكين ندم إلا كاشتين تخلص بلوس الناس جبارك خلصها يبوي ثابيدوت يبوي ثابيدوت يفتحيت يدي سكني يد التمبر مي توالي عشمي تحذق راكني لا ويش داود كاكيني دونك فهم بلي كيك شوف
ماما كنا كونتر كوري سكنيد من بعيد ندهات لكاشتي وزرع ومن بعد طريق خمانيات اللي كيس الكارني ساشيتي الكاس اي غير لشتي مع الناس مع الناس نغلو نتسمنارا كلشي لاش في الناس وتسمنوا باسكو عطاس الحوايج قاعد في الغاشي هذا الشيء يقوى الخداع خاطر العبد يسخمي مارس لا كونسيونس ينس اما يزرا كي خاصو كي يزرا ولنا يزرا كي ربي الغاشي ونشلعنا لا عمت ونسنا في الماده تسون ربي تسون كلشي هذا البروبليم c'est-à-dire manque de confiance même dans des familles غاشي وتسمية من نرى وغنت مثلا صفر جالسي pourquoi يبويا سيا شوية يبويا أشمي يدري من شيء لا بانك كينا تصاريف لا كاين tout ça vient donc ça vient les gens sont stressés donc زيكيني تكوكروني مدانن اثن تفضح السويات ايوا ما يتسوى فضح باغ اكزومبل يكل خفاض يخمس حراميت يكل خيط بعد السلام في الناس اديو الكوميرسينس خاص يغلق زيكا كاكيا ميثورا ما يكل خيون ويا سيني يخدم لافير يخدم لافير انا هو لاقي لافير كره السلعه فوالا دونك هذا سؤال نظام اللي نقولها سي مالورو محسوب هكاكي اسكو زمر الدول رزات هكاكي الدول اللي مدان لا راجل كاين دو كونفيونس لا راجل وينات دو درواتور باسكو ثورا لانكرا ور تسكواد زيك قارن تشكوكروني مدانن تسكوادني لا سوسيتي العيب مدان تهضرهم في اللاس تسوق من العيب في اللاس ثورا يوناد يخدم كاش حاجه ذيريت ايرنو ادي سليماني ساقني هذا دونك واستعيف نارا مي اسكو ارزات الدول فينا نزي كان دار لي فالور العالي تسيدا كي الصح انه داش السوالي الكتشيني اسكو داشو يعني لاقن باش ذا الدول لا سوسيتي الحوايج كاين غير وفريد العالي سورا ارزات ربي كان يقزرها نسمير راه الدنيا كنا نتوالي كاين على حسابنا كاين كاين سوالي الحوايج باسكو لا لوجيك ربي سبحانه مخلف لا لوجيكنا يسواعي استنا الحجة يديني اور كديريت سيفا ربي ذا بريد الحجة النظامية الهال ذا بريد وعسى أن تكرهوا شيئا فهو خير لكم صريم ثورا لا سوسيتي بيان سور ومنها باللي بروغريسيفمون لا غاشين بدون تشوغان شوية ذا شو لأننا لقرن نسو بلا نتعيش دون ان كونتكست مونديال ثورا ود نتشوغال راه لا بوليتيك فوالا دونك كي نستناك سترين ليميسيون ينخدم الصباح كينين دونك نكيني كود مس رمضان تاع عبد السلام ديونو موسنا يعني يسان مكيس قرن دم دياز يعني تساوي دم دياز دونك
ما يبغى ربي أدن سؤال ستدويل تاكيني غف تمتين أدي تسيليون ديريكت أنت زمر ماذا تسيولم هذا ديكيم ما نصاولا نزمر نخدم تدويل تاكيني إما هذا تنخدم أسنستبت هذه الصباحية الجمعة سنرى با بلوس باش هذا تنخدم أنوالي اللي كيس على كل حال يزمر الحال أسنستبت إيدي تدون أديلين تدويل تثم زواروت أون ديريكت أنا نخدم كيدس غف تمتين تاكين نسوي في لا سوسيتي لي فينومين دو سوسيتي انتم شاك فوا ذا نقيم في اللاس نص ساعة ذا نقيم ساعة اون فونكسيون لا بارتيسيباسيون نون ديالني ما تبغى ما هذا دي كيميدنا نساعو رونديفو ماتينال ناغ لابريميدي انوالي تورا نخدم كان اكسبيريمونطال نبغى نزر ذا شي تولم ذي ولت اكم تاكينين غاف تمتين اكاد نبوي تورا كوني تبوي غان اكسترين ليميسيون كومبليت زمرم هذا تسواليم دونك اتسواليم دي لاشين اتسواليم تصف مردينا دفينت لي فوطو ديفين كلش دفين لا فوطو نمس يتعب السلام بغيت بويا ديسبرو بغيت عطاس الحوايج البوان دو فينس سي توجور انتيريسون باسكو الا كنفهم داش يديرهم باش نزمر انا زار زاد باش نبدل ما الا نغلط الا كنبدل دونك دوا كاينين يبغي تيداوي صوض غرون ما تبغى ما دوخ ما مولاش يشبه ربي الساكنين انا حبس كان داكينين تدويلتنا اونيني جاكون ذي الخير لهنا اكون يدملي لا دي تدويلين ايدي بدون ما يبغى ربي ارتفات الو الزلم قران الزل اسلمك ذا شو الصوت كينسل نكد الموسيقى انا ذا شو يتفض الصوت دينا وراك وكنفهم راه أكاس نسيت هذاك النسل فوالا أكاس الغاكين أنا قرأت شوية ما كيف صادوا أم قرآن ما زمرض عاودت باش كيتطفى سفايبر راكن يتلاقى سور ميكرو اورديناتور عاود سيولد عاودت راه جدد في الفايبر باسكو نروح نحفظ تدويلت دونك سولد بيان سور هذاك ينسل عاودت اسيول اكيد نطفاكني لاقا فوالا فوالا عاودت كوبي عاودت سي تو فوالا فوالا داود مقرن إدي سوالن دونك دي ماريكان دي لا فلوريد مور طارن ما داود لا فلوريد نورمالمون إدي سوال روح مقرن ما تبغى داود صواد غورك صواد غورك ما تسولد نروح هذا نغلق تبورا نروح نريح يسولد مقران جيسبر هذا غادي يطفي نورمالمون سي اوفير لو ميكرو ايت اوفير لو فايبر ايت اوفير مزرعة غير ما إلا تسعى من ديفيكولتي باش هذا تسول منا سوي ديزولي ها كاين دو مون كوتي كلشي يتسدو أكني واتا
هيا مقران هيا مقران ما تسيبلنا مولاش أنوت نعدي هيا بون إيش بيت ربي يروح مقران ديزولي فوالا دونك أونيني يتكلت النظام جاكم دي الخير لهنا كون يدمي لا غير تزوين نظام جيسبر ودي السوالة يعني تزوين النظام يديس الدون ما يبغى ربي ارتفات يسول مقران الزولة مقران لا سلمك الله يسلمك هكا قس لغاك نسميو فوالا وين يمكن تجيت وياها مشى منين يسخر حش فوالا ابسوليومون وانا لا ترجع فاصله تصدق الدنيا كانت قمع في دونك عارضه تدرزا لا صار جوات تسادو اللي طرينا داوده وي معليش صنفريا فوالا ميرسي يحكيها انا كيجيون هذا الشخيضه كاع مكادنين هذه فاريين ابسوليومون داينين نخدم ان شاء الله اساس كان ما فينر ان شاء الله بوركوا با تجاريه ان شاء الله كان كافيك دي كورسبوندون يفشت هذه شاك طيران اني انا متاكد بروكسيميتي امي لا ان شاء الله كارثه اشياء كاين شان بروكسيميتي شويه الله كافي لي رجونات ابسوليومون ان شاء الله ما فانا ديكين يدنا ويدي فانا ديكي ديلي الدايرانا ماذا بينا أنا نسال نتامي وين أما ذا الدان أما ابسوليومون أما ذا السنفارون على بروجي ديفلوبمون لوكال ابسوليومون أنا للدوليونس للسيتويان مالك يا ثلاث حوايج نخدمنا صنفار انا وشو انا تصون الوز على ليزوتوريتي فوالا الميديا سي الانترميديا بيان سور مرحبا وي فانا دي سيول مرحبا ديوي فين تعجبن سورتو لي زانفورماسيون دو بروكسيميتي دانتيري جينيرال مريضروك كاش حاجه هكاكي سورتو يعني المعاونه غير يمدانن فوالا absolument il y a pas de problème نكون غلاظة وفانا ديكي مرحبا يس فوالا دايره هنا لا تسكا مزوق كونسونطرا ميحه في سيدني دبوضه كندير يعني الصحه والله مالا سي ان سوسيولوج دونك هذه فهمتينا بيان absolument يعني تفهم بيان هو يفهم مليح تمثال لا مش تقصين نصف كيلو تقصين سوا زين سي دي كيستيون بيرتينون وي اون اساي وي سي دي كيستيون فريمون بيرتينون والله وي باسكو سي سا لاكtualité هذا تبدا كيف هذا رون افيك لا موندياليزاسيون افيك الشيء دي سنيفون بيان سور لا سوسيتي تابلت في ماشي كيف الزيت كنت لا ثورة بصح ما وين كيف دينا كيف ديون ابسوليومون با تن 20 30 سنة عرفت هذا مهم ماشي كيف فهم ثورة والله وي كيف ديون يفدل مليح الحالة مليح وي شفت كاين كوني وقال لنا انا بارا خاطر الشيني تو كوني ما دناوي ما واحد السطاكني كاين سنتي جا وي فرما انه نتفقوا مثلا ولا تاشين تسمى في الطريق هذه دوز اللي ريتم تتسالس اخبار وي دصح ما يوني هذه تغرب نشوف كان لي ماشين تقول لكن كان تيجا فرما يا سكيك وسني مورسنا على فاكونس هذه ماشي كيتجا واتساب تبرز نتا خويا تسويو
بصح حد إمارات يغالد في كل شيء في الدل الفني في الدل لو بير دي لي مونتاليتي لو بير دي لي مونتاليتي مرا في الدلنت يا لطيف ما في الدلنت سورتو في السدنت سي موفي اما كنت نوايت ما ندير وي نروح الدنوسه ونجا شنو سنين وين 20 سنه اكسيتيرا ابسوليومون وي إبا تنميرتي كم قران كم روح اصوض ورك اصوض ما تعيط روح انا مشي تعطي عارف لك انا كل ذاك ما زايد ازاي ما زايد تمدي انوي لنا هني يدرك انوي لنا هني يدك يتصلصا صار ما جلان وحدي سلايون يتصلصا وزرغارة المدينة كيتشي peut-être la retour de son ouais d'accord d'accord كمل وليك والله عرس حقنا كرات الصيغه تولت لنا ماشين دو ما الصرضه والله ما سلي والله عرس زقلا السكينين نورمالمون سلغاس دابيتود وسلي غارة محدث غربي بود مراد الطهار حكيم مدان سعود جمال مناد وي ما تزوجت تاع زاني اكثر فاستغنا تاع في ليكيب ناسيونال مالوروزمون خدمنا ان طري بون طرافاي لا راديو دغا كمثلنا ميم راديو نتيزي وزو خدمنا ساعه اون ايميسيون الحد مالوروزمون اينما قان لي بودكاست ني نعم كي صقارن وتنسانا راه وتنسانا راه وتنخدمنا راه يندير سنين دي 2017 ni 2018 حتى نكون داك هذاك الديكالاج وراه وي حتى ما سوي مسبلي نستل الموند انا قناه ديال الموند كامل وي الصباح وغور السمديت وذا زاي امتى كتسباني غاشي سكوما لا كل ابسوليومون والله ردي في فيديو لكن وين يا ميمي شتو فبولا ما ديال سي ميسيون ماشي حكينا اليوم المقتني كان ابسوليومون الى قمر الفغين هذا سعون لا روديفيزيون والله عارف سنني سن دار صحاكي دار جمال من ديال لابورتي كالك بارسيزيون ثانيا انا في الكونتاكت في جاسكا وي رابور البوست دونطارينور ابسوليومون ماشي مالي بوليتيك اخبار وي بليتيك كي ديريكت الكونتاكت ديريكت نتوياش ناس بالسلامة تنزل فانيسا بروبليم لا ليسونس اون كا او سامر ستاود فرا ام قران تمسلك تنتيدنا وين بعد ادنو الغرس فوالا عرفت كونتاكت صحاب لاشين دو زمنك تنتاك زيك ستاري بيان سور لي ميسيون هذيك تاع D'accord. Ça va vraiment, c'est un grand plus. D'accord. La prochaine fois, on va le. Attends, la prochaine fois, c'est un. ما vraiment كنشجع نطار ميساج ينسى لاباج نسينا كل يوم كان تكونتاكتي. D'accord. شقايتك في مون اوكيبي. ان شاء الله هذا دوال غرس جدا. فوالا مقران. ميرسي. ان شاء الله هكا غادرين نفرنو في البروبليم ديال الكوا ما كاين اللي بانو لا فيرا بسلو ما يا خاطرين ان شاء الله شو ديفان بور لو مومون ça viendra ça viendra inchallah ça viendra ils seront obligés de le régler d'une façon ou d'une autre voilà وي يا خاطرين زميلات 5 مبارس الغمام voilà وادني غاشنا هنتقلق نفرطنا في الريزولتا قال لي ماتش اميكو تو سوي كاع كيسني كيدير ماتش دو بريباراسيون وي صح لا ريزولتا ديك بيان سوتيان مورال وي بيان سور ما تخلط دي بون سكور صح دي ماتش اميكو هانتو ليكيب ناسيونال مالغرا سي دي ماتش اميكو مي سان لا راج دو فانكر ابسوليومون ولكن سي ان اسبري مونتال ما صال ان اسبري دو فانكر اينا ناس والله ابسوليومون دوني ان فون بصح pour perfectionner le travail.
ابسوليومون. دونك الله راه جدي فانكر فيها اما السكورة كي المدية طروا تسكي قال مشي كانون كيسي طروا بيت ايه ثورا لا ديفونس يخشوا لا كوهيزيون يخشوا لي الوقت. ابسوليومون. ان شاء الله فون غاني دو لا كوهيزيون افيك دي ماتش اميكو افيك دي ماتش دو بريباراسيون ان شاء الله يخل ماتش تافونسي. ابسوليومون. ثورا والله ان شاء الله ثورا شو نتفاري يعقيد قديقنا راه وداني بيان سور لا دايركسيون راني يقال سينمي سيبورتور يقال راني لونت كومونيكاسيون يقال كومونيكين باش هكا يورا با دو بوليميك فما لا كومونيكاسيون سي تري تري امبورطون خاطر انت افيك لا راك ياكل لي ريزو سوسيو افيك لا تكنولوجي وزمر ذا شارع تفرو وزمر ذا شارع ديفيو وزميت يفوا لا كومونيكاسيون كومونيكي كل سيبورتور باش تيفيتو توت بوليميك يعني لا نينيتي. Absolument. Avec toute transparence, les conférences de presse, un porte-parole, voilà, il faut avoir de bonnes relations avec la presse, ouais. Un cadre professionnel, pour la faciliter les organes de presse sérieux pour accéder à la source d'information, une source fiable, ouais. Les rumeurs, la polémique. C'est ça, il faut avoir une bonne relation de travail avec la presse. Absolument. Il faut affronter les supporters. Il n'y a pas comme la communication. Il faut bien communiquer. Absolument. أنا شادني أنت محمد تعطينا في اللاشطاش. أبدا مرتيك. في قديش جينيك. عشان إني يلا متجاز. بون ويكاند. ان شاء الله تنمرتي بسلامة مقران بسلامة مقران غادي يسولنا فوالا بسلامة صعب بسلامة دونك مقران دي يسولن دي لا فلوريد دي كيدنا سنة تنمرتينك نروح نحبس ليميسيون يسول دي بيض الرئيس يناد دي شوز على كل حال تنمرتيس بون نروح هذا القاضي ندي السهول وفعض السلم نكون البرانسيب غاف تسعة منايا نكفدي غاكو دونك نخدم ايميسيون ديجا الصباح كاين هذا رمضان يتعب السلام دونك فوالا بلوس لا بريباراسيون ليميسيون كاين اون كومونس سفاتيكي شبات ربي نبلض غير ثقيرا تدويلت انا حفظ لو ميكرو فير أدميرت أزكى ما يبغى ربي مثلا لاكتواليتي هكا فردناوي أدناوي فلاس رزوت ديما غير دونك غير كابيلينوس تلفزيون ميم مرة ديلينت كرا إسالنا كاين دو بروكسيميتي دي الصباحيت نساوي التسوانيون السريد ان ديريكت سو لاكتواليتي ما إلا ذكرى ذاكيني غورنا في دناوين سورتو لي بتيت انفورماسيون دو بروكسيميتي كالك بتيت انونس لي زافي ديسي نسملي لي ثنيد نسوي ثنيد وبيانتو هكا تسواليم ذاكيني لا رولونس دو سيت انترنت نرولونسي تاع الساكينين مازال رزات اثنا مليوري اونكور بلوس هكا كرا بوسان ادفدو دي لو سيت كينين أوني تساوي غيوث تقسيط يورا مولود عبد مزيم دباباس قون انامي قاسي عبد مزيم دونك باباس يعدد الشيخ يورا يوث اون استوار فورميدابل يعني دالعاليت يشيعي تيتي ند اتسدن سوفا ذي السيتا كيني اتخدم توت اون كولون سبيسيال بور ليستوار كيني اتسواليم دي 3w.toutizi.com ابارتير اوزكا ما يبغى ربي اتفدو لا بروميير premier épisode donc رديلين غاف l'histoire كيني
كتشموت السيت toutizi.com كتشمت غير لي باج بتيت زانونس لو مور دو تيزي وزو عندها ما تقلب مكرا لي زارتيزونا هنا تفهم دينا دو نيميرو دو تليفون يثني نساوي لي مور دو تيزي وزو سي لي بتيت زانونس اللي خدمن يمدانن ذي الحيوض تمدين تنتيزي وزو نكوني نتسكاني ثنتيد التليفون نسوي ثنتيد نسلكولي ثنتيد الى باجا كيني بعد هذا الشمار دينا هذا تفهم وين يبغانا هذه غاز الفير هذه في النمرو وين يقعدن الفير وين تقلبنا بلومبيي هذه في النمرو بلومبيي وين يبغان هذه غار اونكور بلوس الا وين هذه الصغرن سي اون باج انتريسونت عندنا نسلكو الدار ديالنا tous les métiers, électriciens, surtout ويدي يخدمن اون انديبوندون خدمن دي زانونس ديال الحيوض تمدين تنتيزي وزو هكا سور ان بابي 21 29 هذا يكتب اون بتيت انونس ويبغان يكتب هذاك ويبغان اسخد مع القديشه كاين يديسول النمر فلان انسي سويت فوالا دوكي يمين سما لاباج نسميها لي مور دو تيزي وزو لي مور دو تيزي وزو وني هضر نتسكنا وني دي زانفورماسيون نتسكنا وني دي دي زانونس عندها ما تحوجم تكشم اردينا فوالا ذاكي كان اروني ديني جا كون دي خير لهنا كون دمير اسك ما يبغى ربي ارتفات